سامݨے ݙیکھو۔ السلام علیکم میڈیا صاحبہ، السلام علیکم امیر لوگو۔ ہک سانحہ تھیا پئے، ہک سدا غریب آ، مظلوم آ، ہک غریب آ، اے مظلوم آ۔ اساں انہیں دے دور دے رشتے دار ہیسے، پرلے سارے قریبی رشتے دار ہن۔ ایندے گھر آ تے زیادتی کیتے نے، اس وقت کجھ غیرت کریندا ہا، انہاں کوں نہ آوݨ ݙیندا ہا۔ ولا انہاں کوں جھوٹا پرچہ ݙیوائے نے، اوکوں ڈھکوائے نے، اوکوں ڈھکوا تے پچھوں دے نال سانحہ کیتے نے، برادری وی ہی سانحہ دے نال ہے اور وسیب وی ہی سانحہ دے نال ہے۔ پولیس محکمے کوں لڑکیاں ملویندن، پولیس محکمہ ہی انہاں دے وچ ملوث ہے، انہاں لوکیں سمیع اللہ نال، اپݨا ولی اللہ نال۔ پولیس دے اے خفیہ مخبر ہن، اگر نہ ہوون، انہاں ڳالھ نہ ہووے، سارے اتے سزا اساں پاؤں۔ لیکن اے وݙا سانحہ تھیا پئے، ناجائزگی تھی پئی، ہیندے تے انصاف ملیا ونڄے۔ میر نظر حسین شاہ سݨیا سی پولیس میں ہوندے نہ انصافی کرݨی پئی ہے۔ او پہلے مریض آ ہلکا پھلکا، ولا سݨیا سی او اٹیک تے ٹینشن دے کیتے سی، او اس دا فوت تھی ڳئے۔ پولیس جلال پور پیر والے دی ٻہوں ناانصافی پئی کریندی ہے۔ اے وݙا سانحہ تھئے، ایں سانحہ دے وچ برادری وی ڳئی ہے ڈی ایس پی کنے اور اے اپݨا وسیب وی ڳئے اے ایں بندے دے خلاف، لیکن پولیس والا وی ایں بندے دے خلاف نی پئی کریندی۔ لیکن انصاف ملیا ونڄے، انصاف ملیا ونڄے، نی انصاف ملدا۔ اساں خود ہوندی نظر شاہ مرحوم دے، ہوندی اساں برادری دے بندے سے، ساری برادری ونڄ تے دھرنا کریسی اور خودکشی کریسوں اساں، کیونکہ انسانیت دے اتے اللہ وی راضی ہے، جیندے خلاف حق دی خاطر کھڑے سے اللہ وی راضی ہے۔ اساں کیا نادان شے ہیسے، اوندے تے ناانصافی تھئی ہے، ناانصافی تھئی ہے۔ اے صغریٰ بی بی دے اتے ناانصافی تھئی پئی ہے، بڑی ناانصافی تھئی پئی ہے، کیونکہ پولیس محکمہ ناانصافی کیتی کھڑے۔ صغریٰ بی بی نال وسیب وی نال ہے، اور وسیب کنے علاوہ برادری وی اوندے نال ہے۔ جیڑھے او ٻئے مکار ہن، چلاک ہن، فراڈ ہن، پولیس محکمے کوں او اپݨا پیٹیاں امبیں دیاں کھویندن، لڑکیاں وی او کرویندن، لڑکیاں وی ملویندن وے سئیں۔ پولیس محکمے کوں نہ ملویندے ہوون، ساݙے اتے 302 دا پرچہ کر ݙیو، جو ساݙے اتے رکا۔ ٹھیک ہے، اے پچھو جے گواہ کنے، اگر بلیک میل اے لوگ نہ ہوون، ہمسایاں دے چور نہ ہوون، اساں جو ڈانڈے اساں ہمسایہ دے چور، رشتے داریں دے وی نقصان کریندن۔ جیڑھے غریب سید دے نال برادری دا غریب سید دا نظر شاہ۔ اساں اے مطالبہ کریندے سے حق ملیا ونڄے، جیڑھا نظر حسین دے جھوٹا پرچہ ݙیوایا نے، جھوٹا۔ بھئی اے منشیات وچیندے، اے کونا وچیندا ہا، برادری گواہ ہے، رشتے دار وی گواہ ہن، جھوٹا کونا اے منشیات وچیندا ہا، لیکن اوکوں انصاف ملیا ونڄے۔ لیکن او سوچے میں جھوٹا ہاں، میرے کوں جھوٹے سارا کجھ پھسائے نے، اوکوں جھوٹا ݙے تے پچھوں اوندی بیٹی کوں، چلو ہوندے نال ملوث چا ڳئن، تے او اوندی جیڑھی پوتری ہئی، نظر شاہ دی ݙوہتری ہئی، ہوندے نال ریپ کیتے نے، پہلے وی کریندا رہ ڳیا سمیع اللہ شاہ۔ تے اوندے نال کجھ چند ساتھی جیڑھے ہن۔ لیکن ڳالھ ایویں گزارش ہے ونڄے، غریب نال انصاف تھیا ونڄے، نہ تھیا ونڄے۔ اگر انصاف نہ تھیا، اساں پورے پاکستان نہ، پوری دنیا دے وچ اساں دھرنا پاوݨا ہے۔ ٹھیک ہے، اوکے۔